السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں داباں مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و موجود کتا۔ شمئے دیما آئیا پیش کنگائیں، بلے نوارا شروع کنگ ساری اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتگیں، گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں اے نوارا۔ مئے نوار ءِ ٹائٹلیں استاد مرید بلیدئی کہ آ یک کوہنیں سنگرے بوتا و آئیا باز وشیں سوت گوشتا و وتی وقت تا آ سک باز مشہور بوتا۔ ما گپ جنیں کہ آئیا وتی اے نوار کدی کتا و آئی شاعر کجام کجام بیتگ و سوت کجام کجام ہم۔ استاد مرید بلیدئی کہ آئیا وتی نوار یعنی کہ ویلیم نمبر 1 بی ایم سی پروڈکشن ءَ شنگ و تالان کتگا، آئی نام ءَ لیلا ہو لیلا۔ و آ بلوچی یک لوک گیتی شکلایا۔ نوں ما گپ جنیں کہ آئی سوت کجام کجام۔ آئی سوت لیلا او لیلا بیا ترا براں۔ او دگہ یک سوتے سمو تئی وشیں کندگو۔ او دگہ پدا یک سوتے محب مولا ترا۔ او دگہ یک سوتے چو اے وڑا بیتگے بارگ چیا نیا ہے۔ دگہ یک سوتے استاد مرید بلیدئی ایش انت کہ مست قلندر۔ او دگہ یک سوتے او بیا ہو بیا۔ دگہ یک سوتے عارفانہ کلام۔ او دگہ یک سوتے سرو فرلیرا سمی۔ دگہ یک سوتے چرواہوں کا لوک گیت۔ و دگہ یک سوتے بیا بیا او دلبر۔ دگہ یک سوتے اے بیتے کہ بلوچی لوک گیت۔ گلیں چار و گوشداروکاں، اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی اگہ شما لوٹیں و اشانی باروا شما زانگ لوٹیں، جیسے کہ مرچی ما مرید بلیدی باروا گپ جا، اے وڑیں کوہن کوہنیں گشندہ استن کہ ما آیانی باروا گپ جنیں، شمار سرپدی دیں و آیانی شاعرانی باروا، آیانی سوتانی باروا، کجام سناں کتگ انت، کیسٹانی نام کجام بیتگ انت و آیانی شنگ و تالان کنوکیں پروڈکشن کجام بیتا، ما شمارا سرپدی دیں۔ اگہ شما اے وڑیں نوارانی باروا سرپدی لوٹیں کوہن کوہنینانی، گڑا مئے چینل ءَ المی ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں۔ سبسکرائب کنیں گڑا شمارا پہ ٹیم ءِ سرا اے وڑیں کوہنیں نوارانی باروا سرپدی مئے چینل سرا رسی۔ سلامت باتیں۔